كيما هكا خويا. نجم الراب الجزائري لطفي دوبل كانون ضيفنا في تونس، استدعيناه لتصوير برنامج تلفزي، لكن يظهر لي ثم مشكل. كيما هكا بابا، كيما هكا، كيما هكا، كيما هكا. القناة اللبنانية TV3، البرنامج التلفزي بدون قناع sans masque يرحب بالفنان الجزائري لطفي دوبل كانون. أهلا وسهلا فيك. شكرا. C'est le premier groupe du rap بالجزائر. فنان لطفي دوبل كانون، يعني لطفي بزوز مدفع مدافع. مزدوج. بزوز مدافع. بزوز مدافع، voilà exactement, parce que le message il est, on va dire, il est à double tranchant d'une manière, d'une part نحكيو يعني بجدية وتكون شوية خشونة. الصراحة nous sans masque، يعني هذا البرنامج بدون قناع. لا، الصراحة هي دوبل كانون c'était un joint, voilà, un joint, c'est-à-dire كيف يقولوا un joint ici في تونس exactement. حشيش. حشيش. OK، بالغناء انت دائما عم تسب. تسب، شتم يعني. شتم، ايه. ما شاء الله. ليش؟ علاش؟ لا، ما هو شتم، هو كلام جريء، ما يوصلش لدار الشتم، لان الشتم احنا كما نقولوا عندنا الحياء، فهمتي؟ لكل امه خلق وخلق امتي الحياء. هل الثورة العربية حققت أهدافها؟ شو نظرك؟ هي انطلقت من تونس، انطلقت ثورة تونسية لزرع الديمقراطية في تونس. ومن بعد كان الناس ارادوا ان يستثمروا هذه الفكرة على اساس انه ريح سيهب في الربيع، يبين بما يسمى الربيع. Coupez, coupez, coupez، شنو؟ شوفي. Déjà coupé. فيه ما على الطبل نتاعو غادي. وين السلام؟ شعر الضوء. وين حاطط؟ وقت التصوير، شد فمك، سكر فمك، سكر فمك. دي مش معقول هيك، رانا بلاطو نصور والراجل ضيف بحذانا، ما يجيش هيك راه. هاي سجن داخلية، فرقة 54 تدخل، عندكم ممنوعات لهنا. الكلب هذا استعرف، سكر فمك. وين حاطيت السلعة؟ يا كلب، ما تضربوش وحيد. يا سيدة، ايه، ترس ترس غادي. شوفي. ترس اللوطة، ترس اللوطة. ما غادي، ما غادي. اجي غادي، اجي غادي. ما غادي، ما غادي، والله انا ما غادي. وين السلعة؟ وين السلعة؟ كيما هاك اسمعني، واحد ما راه يحبسني، نحي لي ال passeport بالسيف ولا نفيني على 10 سنين، مملكة تكتب اسمي وتبعت ناس باش. وين السلعة؟ هاي هاي والله. شد الباب. هاي. بلاصة، كلمة واحدة، شكون معاك؟ كل هنا مع بعضنا نخدم. مش بلكنا بلا كلها نتاع. مخرج فاش؟ L'émission. يخرج روحك، مخرج فاش؟ عاملين émission. جواز السفر وين؟ بجزدان. وين؟ بجزدان برا. شنو جزدان؟ شو اسمه؟ شو تقصد يعني جزدان؟ سكر. جزدان، جيب جواز السفر زميل، شد الباب، كان. طيب، لا تلمسني. بطل الكيك انا الكيك. يلا. يا سيد، منين سيادتك؟ منين؟ من الجزائر. وقتاش ال vol تاعك وصل؟ وصل 18h30. يعني 6:30. 6:30. جبت معاك؟ جبت معايا الملابس تاعي. ما سمعتكش. جبت معايا الملابس تاعي، عندي حفلة وجيت لهنا باش ندير حصة. باهي يا سيد، شكون جابك لتونس؟ شكون استدعاك؟ مقاول حفلات. مقاول يجيب الحفلات؟ ونظم حفلات. منظمة يعني مقاول، احنا عندنا مقاول في تونس يعني يبني، بني، بناي. D'accord. وش بيه عينيك محوقين؟ محوقين. وش بيه عينيك محوقين؟ الله اعلم. شنو الله اعلم؟ الله اعلم ولا محوقين. محوقين، كحل عينيك. تعرف العلامة تاع شنو هذيك في بالك ولا؟ لا، انت تعرف، انا ما نعرفش. اش بيهم عينيك محوقين؟ جاوبني يا سيد، نكلم فيك باحترام. انا يا اخي جزائري، وكلمه محوقين هذه ما نعرفوهاش في الجزائر. محوقين الله اعلم. يعني عينيك دايرين بالكحل. يعني Les cernes، les cernes. اي، علاش عينيك فيهم les cernes؟ نقص نوم. نقص نوم، حكاها الغافل. تعرف اللي عنده les cernes ايش يعمل؟ شو يعمل؟ يجبد. الله اكبر. الله اكبر. الله. نفدلك معاك. الله. يا اخي احنا نحترمكم، ربما هذا الشخص يعني راح تديوه للقسم فقط. يا اخي اذا عندكم حاجة ضدنا احنا ولا حاجه، نروح معاكم القسم، نروح معاكم وين تحبونا. للجميع، الناس الكل باش تمشوا تحليل الساعه، باش يكون في بالك. شيء تحليل؟ تحليل، نهزوكم نجبدوكم الدم. اه، كيما وقت زين العابدين. ايش معناتها؟ ايش معناتها؟ يعني يحلوا الدم تاع اللي كانوا قاعدين في. هي معمول به في القانون ولا مش معمول به؟ ثم شكوك. شكوك. شكوك فيه هو، في المخرج، في المصورين، وهذيك البنيه قاعد تعمل في الواحد، وهل اللبنانيه ما عندهاش جواز سفر ولا والاستاذ. وسيادتك قالوا لي اسمك مدفع ولا Double Kanon، شنو؟ شفت. ها؟ انت اسمك هكا Double Kanon؟ نعم. يعني Double Kanon اسمك؟ اسم الشهرة. اسم الشهرة. نعم. هذه اسمها بالنسبة لي نحن فيها شك، على خاطر هذه code، Double Kanon c'est un code، وبديت نفهم انا في الالعاب تو، Double Kanon c'est un code. يعني لكان تعاملوا الشعب بطريقة هذه، c'est normal que الشعب ما يحبكمش، لأنه كان احترام بين الحكومة وبين الشعب. وانا تعيط عليا تما هذه صورة سيئة. ما عيطتش عليك، ما عيطتش عليك، قلت لك فسر لي الكلمة هذه، ال code هال Double Kanon في عياط، انا نعيط توا؟ جاوب، نعيط انا؟ ما عيطوش راهم كلام. سكر فمك، سكر فمك، افتح كيف، افتح كيف. اسمح لي يا أخي. لا، اسمح لي يا اخي، هذه مش معامله، هذا انسان ماهوش حيوان. ايش عملت له انا؟ لا، هذا انسان، وانت البطاقه اللي عندك تاع الشرطه ما تسمحلكش تعامله كيما هكا، وما تسمحلكش هذا تعامله كيما هكا ولو دار محرمات. يا اخي انت فنان ولا تخدم في الداخليه؟ انا فنان اللي يعرف حقوق الانسان. انا نهضرها لك من باب اني ثم من باب الاحترام. يا وانت ما ضربتوش باش واك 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 واك، ما ضربتوش. يا اخي. تفضل. الله يهديك، الله يهديك. يهدينا اجمعين. المهنه تاعكم شريفه. بارك الله فيك. اي في خدمه المواطن. اقعد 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 وحدي، اقعد اقعد. تتكيف؟ لا. تشيش؟ لا، jamais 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 يا أخي. قول الحقيقة، قول الحقيقة. لا حول ولا قوة إلا بالله، jamais في حياتي شربت و jamais في حياتي تكيفت. هذيك تعمل فيها ولا؟ وش هذيك؟ الشيشة؟ هذيك تعمل فيها ولا؟ لا يا أخي، خاطئ. احلف. والله العلي العظيم الذي لا إله إلا هو، jamais دخلت قطرة في فمي، قطرة خمر في فمي. الحكوك ولا تبابز؟ لا، الناس الكل مشكوك فيهم، الناس الكل مشكوك فيهم، ما فيش، ما نعيطش واك واك، انا نسال سؤال عادي. انت كي جبت الشيء بصراحه وين خفيته؟ برجوليه، كي جبته وين كان مخفي؟ يهدينا ويهديك. الشيء افهمني، ركز ركز، انت بديت تستعرف. الشيء وين كان مخفي؟ فتشوني يا اخي، ما لقاو عندي لا شيء لا حد. هز ديك الفوق. هز يدي الفوق. هز ديك الفوق. لا، انا مجرم بان هز يدي. هز يديك الفوق. ما حتى تتهمني بالسيف. هز يديك الفوق. شنو؟ لا لا. اخي، حتى تديني الحبس تديني الحبس، فهمت؟ من الاهانه ما نقبلهاش يا أخي. كيفاش عندك؟ كيفاش عندك؟ لا، هذه تاع انا قاعد نقول لك ما جبتش، انت حاب تقول لي اني جبت وتقول لي هز يديك الفوق. لا، انا مجرم، فهمت؟ انا جيت. وعلاش خفت من هزان يديك الفوق؟ شني خايف يا اخي؟ شبيك موسوس في راسك؟ مشني خايف انا. وين انت خفيت وعايش لطفي؟ والله يا اخي الحمد لله ان الشرطه التونسيه كل مش كيفك. لطفي. قر يا لطفي. وين خفيت؟ طوره واحده اخرى sinon. لطفي، لطفي، عايش لطفي ال double، عايش لطفي ال double. ماشي double، راني بالعمري لطفي قدامك، راني مواطن بسيط. مواطن بسيط. وين خفيت؟ وين خفيت؟ ما خفيتش يا سي. خفيت وانت. والله ما خفيت. خفيت يا لطفي. والله العلي العظيم. خفيت وغادي يا لطفي، خفيت وغادي. في الكباها فرقت. ما كان والو. انا كبا يا لطفي، انت خفيت وغادي غادي. والله ما خفيت يا انت ما خفيتوش غادي غادي. خفيتوا غادي ولا؟ خفيت وين؟ ما خفوش، ما خفيتوش، ما خفيتوش غادي. استعرف لطفي، استعرف. خليتني والله تنطيح من قدرك. خلينا نقربوا، خلينا نقربوا، خلينا نقربوا، خلينا نقربوا. بقعد. خفيتوا غادي. سي لطفي، خفيتوا غادي. لا، يضحكوا، سبحان الله. خفيتوا غادي سي لطفي ولا؟ ما تقوليش كاميرا. كاميرا خفيه يا العمال في البحث العلمي ويحبوا الرقاصات والعريانين كيف ليلى علوي. بلادنا يا ولد عمي بلاد 1.5 مليون شهيد، هما يشوفوا فيها بلاد 1.5 مليار في الجيب. عاديك في النهاية ندعي لهم بالهداية، حكومة تحب الهدايا والشتاء هي الهواية، والجن ربي هاوية مسكين ديما حزين يحلم بال appartement في باري تاع بنت الوالد.